ناظرين اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا، نصرآباد ويجهو هٿياربندن هٿان سوئي گئس انجنيئر سميت ٽي ڄڻا اغوا، پوليس جي ناڪابندي، هٿياربند فرار ٿي وڃڻ ۾ ڪامياب ٿي ويا. مليل ڄاڻ موجب نصرآباد ويجهو ٺل بي سيڪشن ٿاڻي جي حد نصير شاخ وٽان نامعلوم هٿياربندن هٿان شڪارپور جي سوئي گئس جي engineer Abdul Qayyum, technician Zahid Abro, guard Asghar Nonari کي هٿياربند اغوا ڪري فرار ٿي ويا. اطلاع تي بي سيڪشن پوليس پهچي وئي. هٿياربندن جي ناڪابندي ڪئي پر هٿياربند فرار ٿي وڃڻ ۾ ڪامياب ٿي ويا. پوليس موجب سوئي گئس جا عملدار سوئي گئس جي پائيپ لائين جي مرمت ڪرڻ لاء آيا هئا ته جتي هٿياربندن هٿيارن جي زور تي اغوا ڪري ويا. S H O B section موجب اسان کي ٽنهي ڄڻن جي اغوا جو اطلاع مليو آهي، پوليس جي ناڪابندي ڪئي آهي، ڪوشش آهي ته جلد مغوين کي بازياب ڪرايو ويندو، آخري اطلاعن تائين واقعي جو ڪيس داخل نه ٿي سگهيو.